سلامتی مہرواناں، ہر کجا ئے شادان بات ئے، وش و وشدل بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر۔ سنگتاں، فلم بہ بی یا تھیٹر بہ بی، چونکہ تھیٹر یا تلو یا اسٹیج تو گوشت کنے، بنیادی طور پر منا سک باز دوست بیت کہ من وت یک تھیٹر آرٹسٹے کسانے، و تھیٹر کنگ یا تھیٹر چارگ منا سکا دوست بیت، سکا۔ اور فلم ءَ چہ زیادہ منا تھیٹر کار کنگ، تھیٹر چارگ سک باز دوست بیت۔ چونکہ وہد ودان دیما تو تھیٹر رجحان کم بوانا، تھیٹر بنگ کم بوگا، تھیٹر چارگ کم بوگا، بلے تھیٹر تنی وہدی منا دوست بیت۔ تھیٹر فلمی دنیا ءِ مات گوشگ بیت۔ سنگتاں، باز ٹائپس ءِ فلم بنتیں، باز ٹائپس ءِ تھیٹر شو بنتیں۔ انچو ما کامیڈی بزیریں، ایموشنل بزیریں، سیریس بزیریں یا کہ سائلنٹ بزیریں۔ سائلنٹ تھیٹر یا سائلنٹ فلم بنیادی طور پر منی فیورٹ ءُ پسندیدہ، منا سک باز چارگ وش بی، منا سک باز سائلنٹ فلم ءِ یا تھیٹر کنگ وش بیت۔ اے سکیں گرانیں کارے، سکیں گرانیں کارے۔ سائلنٹ پرفارم کنگ سکیں گرانیں کارے و سائلنٹ فلمز یا تھیٹر چارگ ہم سکیں گرانیں کارے۔ اے ہر دوکیں چیزانی چارگ و کنگ گرانے۔ گوستگیں روچا سر طاہر حسن ءِ چینل ءَ یک ریلیز بوتگیں تامرے من چارتگ، ہمے وڑا سائلنٹ یا تو آ من چارت، مرچی کوشش کن ہمائی سرا ریویو بدیاں، ہمائی سرا چمشانک بدیاں۔ واتر the return آ فلم ءِ نام ءَ، 8 منٹ سمتھنگ یک فلمے ءَ۔ ما کوشش کناں مرچی ہمائی سرا چمشانک بدیاں، آئی ءِ اسکرپٹ سرا گپ بجنیں اور آئی ءِ ایکٹرانی سرا گپ بجنیں، ازمکاری سرا گپ بجنیں، ڈائریکشن سرا گپ بجنیں، کیمرہ مین یا ایڈیٹر سرا گپ بجنیں۔ سنگتاں، من چو گوشتگ، سائلنٹ فلم یا تھیٹر کنگ ہمیچو گرانے، دو ہمیچو آئی ءِ چارگ و آئی ءِ برداشت کنگ گرانے۔ البتہ یک حدے ءَ تک تو اے چارت کنے، یک حدے ءَ تک تو اے برداشت کت کنے، اگاں آ ہما وڑا پریزنٹ بہ بی۔ اصل چیز قصہ ءِ بنائینگ، قصہ ءِ لکھگ نہ، اصل چیز قصہ ءِ پریزنٹیشن ہے، تو آئی ءَ چون پریزنٹ کنگ ءَ، چون آئی ءَ مخلوق ءَ پیش دارگ ءَ، چے مقصد ہے کہ مردم آئی ءَ بچاراں۔ تئی چارگ ءِ تئی نظریہ یک مقصد ءِ بیگ ضروری ہے۔ اے فلم من کہ چارتگ ءَ، تئی فلم ءِ تہا نزوری باز منا گندگ ءَ اتک و شری ہم منا باز گندگ ءَ اتک۔ سجن اچ پیش اگہ ازمکاری سرا گپ بجنیں سنگت یار، اے تامر واتر the return ءِ ازمکاری من ءَ ہچا دوست نہ بیت۔ دراہیں کاسٹ کہ ہمینچو زیرگ بیتگ، مطلب یک فلمے جوڑ کنگ ءِ ہاترا کاسٹنگ ڈائریکٹر سکیں بلاہیں اہمیں کردارے ادا کنت۔ تو ہمینچو کریکٹر کہ فلم تہا زیرگ بوتگ، تو آ کستے چو سرسری زیرگ بوتگ۔ یا پکیری کریکٹر تہا روڈ سرا یک کریکٹر واب ہے، تو آ کریکٹر کسے کسے نانے چنڈے تا، آ کریکٹر ہچ اینگل ءَ بھی ترا پکیر گندگ آیگا نہ۔ یا مرکزی کریکٹر ہمے سنگت من نامے نہ زاناں کہ پرفارم کنگا ایں، ایشی ءِ رواج شوق آں، ایشی ءِ روگ آیگ شوق آں، ایشی ءِ موومنٹ شوق آں، ایشی ءِ گیٹ اپ ہم شوق آں، ریش داشتہ، بلے اے چہرہ ءَ اے وڑیں کریکٹر میچ نہ کنت۔ قصہ ءِ سرا گپ نہ جناں، 8 منٹ ءِ قصہ، ایشی ءَ بچارے، چونکہ سائلنٹ فلم، ایشی ءَ وت سمجھگ ءِ کوشش ءَ بکنے، قصہ گوشگ چے لوٹگا ایں۔ یار ازمکاری منا دوست نہ بیت، ڈائریکشن نزور ات۔ ڈائریکشن نزور اے واسطہ بچہ مئے کرا کاسٹنگ ڈائریکٹر و نیست، ڈائریکٹر و ہمے یک ایں، آ کاسٹ ءَ بھی کنتے۔ اگاں کاسٹ ہمے ڈائریکٹر ءَ کتا، ہمے قصہ کار ءَ کتا، گڑا اے کاسٹ کستے ڈائریکشن منا دوست نہ بیت۔ ڈائریکشن نزور ءَ، کیمرہ مینی شر ءَ، سر طاہر حسن ءِ کار شوق ءَ، چارگ کرزی، کلر گریڈنگ ہم شر ءَ۔ مطلب اش کہ تو ایشی ءِ گانے فٹ بکنے فلم ءَ، ترا چارگ مزاک ءَ، یا ایشی ءِ چونیں ہم چیزے بیک گراؤنڈ ءَ پر بکن، ترا مزاک ءَ، پرچا کہ کیمرہ مینی کمو باز شر بیتا کہ چماں سکون دنت۔ ادروائز ایشی ڈائریکشن سک باز نزور ات۔ ایشی کاسٹنگ و بالکل ہی کمزور ات۔ مطلب کردارانی کار من ءَ ہچا دوست نہ بیتا، نہ ایشانی گیٹ اپ شوق آں، نہ ایشانی ایکٹنگ شوق آں۔ فلم واتر the return سر طاہر حسن چینل ءَ ریلیز بوتا، اگاں کسی ءَ نہ چارتا تو ایشی ءَ بچارے۔ اے منی نظریہ ایں، بیت کن من غلط بہ باں، بلے منا پرسنلی چونکہ یک ایز اے ویور، من یک چاروکے آں، وتی نظریہ بیان کناں، وتی نظریہ سرا گپ جناں، وتی چمشانک دیاں، ہما چماں کہ من گنداں، من ہما گپ جناں، لازم نہ کہ من شر بہ باں، من کستے فلم کرٹکس نہ آں یا کہ فلم ءِ سرا انچو تبصرہ نہ زاناں، بلے منی چماں، من وت چاراں، وت جناں، وت مانا کناں۔ سلامت بات۔